الحجت ابن الحسن صلوات علیہ والا وہ فی ہذه ساعت فی کل ساعه من ساعت الليل والنهار ولیم محافظا وقائدا وناصرا ودلیلا وانا ادا تشکر ہو رزقات و انوات متہ فی ہات الا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد اللهم انی اسألک عافیۃ بنت مزاحم حسن یزا الحسین علیہ الصلوۃ والسلام الہی ذکر اذان و قبول و منظور مالک سعادت و زمد خرچ خرجات اپنی بارگاہ قبول و منظور حاضرین محفل جو سوال لے کے اس مقدس مقام تے حاضر ہوئے مالک ہر کے سوال پورے کثیر اجتماع ہے آمین ہر بندے تے واجب ہے مالک اللہ ای نازک دور وچ سارے حقیقی وارث دے ظہور وچ تازی دعوان دی قبولیت دی خاطر صلوات با آواز بلند اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر ماشاءاللہ کافی اباب بیٹھے ہوں خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال جواب دیو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ پھر بھی کوشش کرو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی یا علی جتنے حاضرین بیٹھے ہوں ہاتھ بلند کر کے عبادت شامل ہو نعرہ حیدری یا علی یا علی صلوات با آواز بلند یا علی ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے صلوات اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص سادات و عزام اس خانواد دے جتنے مرحومین و مرحومات اس دار فانی دوسرے کے اندر جات دی بلندی دی خاطر مل کے صلوات کوشش کرو بارہویں بادشاہ دی آمد و سلام دی واسطے بھی وجمات ہو کے بلند آواز نال صلوات سب المعظم احباب عزیز وقار مکرم و محترم حاضرین و سامعین ماشاءاللہ بڑا پر عقیدت اور پر روحانیت ماحول ہے دعا ہے خلا کے علم سادات و عزام دی توفیق آتے اضافہ فرماوے تو سن جتنے حاضرین سامعین عزدار شرفا اس مقدس مقام دے آسا غرزا حاجات دلی مقاصد لے کے آئیو دعا ہے شلک کوئی بندہ خالص ہو گئی نہ بنے حکم سادات تعمیل ہو گئی زیارت دا شرف حاصل ہو گیا اس سے دے وقت اس نوکری میرے بعد لمبی فہرست ہے ذاکرین دی اور میرے تو بعد لکھا دے کروڑا بہتر پڑھن والے موجود ہیں بغیر کسی تاخیر دے بغیر کوئی لمحہ ضائع کیتے پہلا لفظ بڑے گوش گزار کراں ولائے حق کے اسیروں نے خلد بیچی ہے ولائے حق کے اسیروں نے خلد بیچی ہے حسینیت کے سفیروں نے خلد بیچی ہے بسم اللہ کراں خوش نصیب ہے یا علی خوش نصیب ہے او عبد خدا جس جس بندے دا مرشد علی بادشاہ امام بلکہ ہر بندہ دربار توحید سجدہ شکر ادا کیتا کرے جس بندے نو اللہ نے علی جیسا امام عطا کہنا زور نہیں تکرار نہیں لڑائی نہیں جھگڑا نہیں کوئی منے تاں بھی علی کوئی نہ منے تاں بھی علی اکثر بندے آدھے نے یار شیعہ ہر ویلے یا علی مدد یا علی مدد یا علی مدد علی بادشاہ نو حد تو زیادہ ودھن دے ممبر سر ممبر اپنی قوم دے ایک ذمہ وار سٹوڈنٹ ہو کے ذمہ واری نہ لفظ آکریا خدا دی قسم ہے اسا شیعہ دی اوقات ہی نہیں جو کہیں نو حد تو زیادہ ودھائیے علی بادشاہ اسا شیعہ دا بنا ہوئے امام نہیں اللہ دا بنا ہوئے امام اور اللہ دی اس کائنات وچ مرشد علی بادشاہ اس بلندی دا نام ہے جڑا کہیں دے وداون نال وددا نہیں کہیں دے گھٹاون نال گھٹدا نہیں بندے آدن جو شیعہ ودھین دے حد تو زیادہ علی نو ودھین دے نہیں اسا شیعہ دی اوقات ہی نہیں اسا شیعہ دی ضرورت ہی نہیں آئیں گھور اعتراض کیتا جاندا ہے جو شیعہ ہر ویلے یا علی مدد بھائی اسا ساڈا عقیدہ ساڈا ایمان اسا مدد انہاں کول منگدے ہاں جڑے مدد کر سکدے ہیں اگر توانوں کوئی لب دے بے شک جے نہ لے کے مرضی مددہ کو سانوں کوئی کہیں تے اعتراض ہے ذرا بھی نہیں
ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਖੁੱਲ੍ਹੀ ਛੁੱਟੀ ਹੈ, ਜਿੱਥੇ ਕੋਈ ਵੱਜਦੇ ਵੱਜ ਲੈ ਮਸ਼ਰਕ ਤੋਂ ਮਗਰ ਸ਼ਮਾਲ ਜੁਨੂੰ, ਬੜੀ ਦੁਨੀਆ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਹੈ ਜਿੱਥੇ ਬੰਦੇ ਦਿਲ ਦਿਲ ਕਰਦੇ ਬੰਦੇ। ਲੇਕਿਨ ਇਹ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੇ, ਕਮਰ 'ਚ ਕਹੇ ਜਾਤ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਣੀ, ਉਹ ਇੱਕੋ ਹਸਨੈਨ ਨਵਾ ਵਾਲੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਮਿਹਰਬਾਨੀ ਮਾਲਿਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਵਿਲਾਏ ਹੱਕੇ ਅਸੀਰੋਂ ਨੇ ਖੁਲਦ ਵੇਚੀ ਹੈ, ਹੁਸੈਨੀਅਤ ਕੇ ਸ਼ਬੀਰੋਂ ਨੇ ਖੁਲਦ ਵੇਚੀ ਹੈ। ਤੁਮਹਾਰੇ ਤਖਤ ਨਸ਼ੀਨ ਮੰਗਤੇ ਰਹੇ ਜੰਨਤ ਅਲੀ ਵਲੀ ਕੇ ਫਕੀਰੋਂ ਨੇ ਖੁਲਦ ਵੇਚੀ ਹੈ। ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਤ ਦੇ, ਕਈ ਨਾਲ ਜ਼ੋਰ ਨਹੀਂ, ਕਈ ਨਾਲ ਤਕਰਾਰ ਨਹੀਂ। ਤਫਸੀਰਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ, ਤਾਰੀਖਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ, ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਤ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਾਲਿਕ ਨਜ਼ਫ ਦਾ ਵਾਲੀ ਆਦਮ ਨਬੀ ਨੂੰ ਅੱਲਾ ਜੰਨਤ ਜੁ ਕੱਢਿਆ, ਤਾਰੀਖ ਬਣ ਗਈ ਤਸਵੀਰ ਨਾ ਬਣੀ। ਨੂਰ ਨਬੀ ਦਾ ਵੇੜਾ ਤਰਿਆ, ਤਾਰੀਖ ਬਣ ਗਈ ਤਸਵੀਰ ਨਾ ਬਣੀ। ਜਨਾਬ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਲੋਕਾਂ ਅੱਗੇ ਸੱਟਿਆ, ਤਾਰੀਖ ਬਣ ਗਈ ਤਸਵੀਰ ਨਾ ਬਣੀ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾਹ ਦੇਸ਼ ਕਾਇਨਾਤ ਜੋ ਉਸ ਬੁਲੰਦੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਿਹੜਾ 13 ਰਜਬ ਉਲ ਮੁਰਜਬ ਕਾਬੇ 'ਚ ਆਇਆ, ਤਾਰੀਖ ਵੀ ਬਣ ਗਈ ਕਾਬੇ ਦੀ ਦੀਵਾਰੇ, ਤਸਵੀਰ ਵੀ ਬਣ ਗਈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮਾਲਿਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਲੋ ਮੈਂ ਇਸ ਹੁਣ ਜਿਹੇ ਮਾਹੌਲ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਬਗੈਰ ਕਿਸੇ ਤੌਜ਼ੀ ਦੇ, ਬਗੈਰ ਕਿਸੇ ਤਾਖੀਰ ਦੇ, ਦੋਸਤ ਤਰ੍ਹਾਂ ਕਸੀਦੇ ਦੀਆਂ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ। ਨਜ਼ਫ ਦੇ ਵਾਲੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਦੋਸਤ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਜੀ ਇਜਾਜ਼ਤ, ਨਹੀਂ ਯਾਦ ਦਿਓ ਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ, ਜੇ ਨਹੀਂ ਤਾਂ ਖੜੇ ਹਾਂ। ਸਲਵਾਤ ਮਿਲ ਗਈ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼, ਇੱਕ ਦਫ਼ਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਕੇ ਸਾਰੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਹਮਲਾ। ਕਿਆ ਬਤਾਊਂ ਤੁਮੇ ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, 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 ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਕਿਆ ਬਤਾਊਂ ਤੁਮੇ ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਕਿਆ ਬਤਾਊਂ। ਸੀਨੇ ਦੀ ਹਰ ਸਤਰ ਆਪਣੀ ਤੌਜ਼ੀ ਖੁਦ ਕਰੇਗੀ, ਸੁਣਨਾ। ਕਿਆ ਬਤਾਊਂ ਤੁਮੇ ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਕਿਆ ਬਤਾਊਂ ਤੁਮੇ ਮੁਰਤਜ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਦੋਸ਼ ਅਹਿਮਦ ਰੱਖੇ ਹੋਏ ਹੈ ਕਦਮ, ਦੋਸ਼ ਅਹਿਮਦ ਰੱਖੇ ਹੋਏ ਹੈ ਕਦਮ, ਦੋਸ਼ ਅਹਿਮਦ ਰੱਖੇ ਹੋਏ ਹੈ ਕਦਮ, ਬਤਾਓ ਅਲੀ ਸੇ ਬੜਾ ਕੌਣ ਹੈ। ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੀ। ਅਲੀ ਅਲੀ, ਮਾਲਿਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ ਜੀ। ਬਿਸਮਿਲਾ ਜੀ, ਬਿਸਮਿਲਾ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖੇ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਵੀ ਹਰ ਸੱਤਰ ਆਪਣੀ ਤੌਜ਼ੀ ਖੁਦ ਕਰੇਗੀ, ਕਿਹੜੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ, ਨਜ਼ਫ ਦਾ ਵਾਲੀ। ਸਤਰ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ, ਅਬ ਬਤਾਏਂਗੇ ਜੰਗੇ ਉਹਦ ਮੇਂ ਨਬੀ, ਅਬ ਬਤਾਏਂਗੇ ਜੰਗੇ ਉਹਦ ਮੇਂ ਨਬੀ, ਅਬ ਬਤਾਏਂਗੇ ਜੰਗੇ ਉਹਦ ਮੇਂ ਨਬੀ, ਸੁਣੋ। ਅਬ ਬਤਾਏਂਗੇ ਜੰਗੇ ਉਹਦ ਮੇਂ ਨਬੀ, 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 ਲਾਪਤਾ ਕੌਣ ਥਾ, ਲਾਪਤਾ ਕੌਣ ਹੈ। ਆਹਾ,
سبحان اللہ بسم اللہ اچھا ویسے کھلی جا دا فائدہ ڈاڈا ہے جتھے بندے دا دل کیتے اتھے بندے بیٹھے ایک بندہ وکھرا تے کلا پکھا لائے کے بیٹھا موج ہے بھائی سلام اللہ بھائی تیرا بھلا کرے نا تیریاں موجاں نہیں کوئی تھوڑے مجلس دا ماحول آئی وکھرے وکھرے ہر بندہ اپنا قبیلہ بنا کے بھائی بڑے کو نیڑے آ جاوا میں کمالی ہے جو تھوڑے کو لا کے پڑھتا پیا تو ممبر دے سامنے نہیں پہ آ سکا چلو بھائی مرضی کی بات ہے کہیں نہ لوگ جیڑا تو ہے ہی نہیں مالک سلامت رکھے جی آپ آپ تے شاد رہو ماں حسین دی دورے تے راضی ہوئے میرے بعد سید بادشاہ بھی موجود اور ویر بھی موجود ہے اللہ زندگی دراز کرے میں سترے چ دو بیبیاں دا ذکر کرنا چاہنا ایک بی بی حجاب اللہ ایک بی بی موسنہ سادات خدا دی قسم ہے بشری طاقت نہیں انسان دی جرات نہیں بندہ اس بی بی دی عزت کیویں دسے جیڑی بی بی اللہ دا پردہ ہو گیا تے ایک وہ بی بی ہے ملکہ زنجبار شہزادی حبش جنہ مدینے پہنچی تھوڑا جہا وقت گزریا ایک دہاڑے مدینے دیا چند عورتوں نے ایک وفد آیا میرے سین کول کہا کہ پیاں بھائی آدین بھائی بی بی اصل سنے ہیں تو سن پیچھے شہزادی ہو میری سین مسکرا کے پی آدی نہیں نہیں پیچھا نہیں شہزادی ہونا آمنی سبحان اللہ جی ہن صدق تیرے حوالے کراں پہلے فضا کی عظمت تو پہچان لو پہلے فضا کی عظمت تو پہچان لو پہلے فضا کی عظمت تو پہچان لو عظمت تو پہچان لو سنو پہلے فضا کی عظمت تو پہچان لو پہلے فضا کی عظمت تو پہچان لو پہلے فضا کی عظمت تو پہچان لو بعد میں سوچنا سیدا کون ہے مہربانی جی علی علی ہر او بندہ سر جاوے جس بندے دے گھر تے وفاد پروردگار دے لمے جڑا بندہ غازی حسین شاہ دا نوکر بھی ہے رعایا بھی ہے اچھا ستر تو پہلے ایک گل پوچھنے ہاں ذاکر بن کے نہیں پتر اور ویر بن کے جس گھر چ امام حسن اور امام حسین بادشاہ جیسے جنت دے سرداروں میں ڈیڑھ سارے مات میں بیٹھے ہو حل فن قسمن میں دسو آؤ بسم اللہ اللہ زندگی دراز کرے ماں پیو مالک سایہ سلامت رکھے مالک ہر قدم تے حافظ و ناصر ہوئے بابا سید حسن شاہ جی اللہ زندگی دراز بابا جی اجازت ہے جس گھر چ امام حسن اور امام حسین بادشاہ جیسے جنت دے سردار ہوئے اللہ ڈیڑھ سارے مات میں بیٹھے ہو الفن قسمن میں نے اس گل دا جواب دیو کیا اس گھر چ ہاشمیاں دا جن سڑوانا سوکھا سوکھا بولو یار اوکھی بات ہے اوکھی بات ہے بسم اللہ کرو ہلا چلو بسم اللہ مالک سلامت رکھے جی مطلب اچھا چلو ایک اور گل پوچھ دیا ایک بندے دی اکھاں کتنی جڑے نہیں بولے تھوڑیاں زیادہ ایک بندے دی اکھاں کربلا چ فوج کتنی دوڑ اے میرا اللہ فوج کتنی اکھاں کتنی آئے میرا اللہ جڑا 18 لاکھ اکھاں چ نیندر کھولوے او سونے نو عباس سبحان اللہ جڑے بندے غازی حسین شاہ دے نوکر بیٹھے ہو ستر تیرے حوالے کرام جنگ سفین میں ہے دو جنگ سفین میں کہہ رہے ہیں دو جنگ سفین میں کہہ رہے ہیں دو
سفین میں کہہ رہے ہیں جنگ سفین میں کہہ رہے ہیں یہ علی کی طرح دوسرا کون ہے لو زیادہ نہیں 217 ویسن شہروں دے حکم دے مطابق اس تو بعد دو وین ممبر باویرن دے حوالے خاک شفا کی صورت میں گھر میں حسین ہے خاک شفا کی صورت میں ایک چھوٹا جا ہنٹ ہے اشارہ ہے اس صدر دے او بندہ ضرور بولے گا جڑا بندہ زیادہ نہیں تے دے ہاڑی چھینک دفعہ سجدے گا بے دے ان صدر مکمل کریے خاک شفا کی صورت میں گھر میں حسین ہے میرا غریب خانہ بھی جنت سے کہیں ہے سبحان اللہ اجازت ہے دو صدر جنت وارثاں دی عزت دیاں آنکھاں صلوات مل کے بلند آواز اچھا ماشاءاللہ میرے اکھن دے انج پڑھی جے ایک صلوات انج پڑھو جے میں اللہ نے انہاں تے درود پڑھن دا کہ اے او بخت جگاون والے علی دے سن لالے او بخت جگاون والے علی دے سن لالے او بخت جگاون والے علی دے سن لالے بخت جگاون والے علی دے سن لال ہیں سننا علی دے سن لالے بخت جگاون والے علی دے سن لالے قسم من چودان دی قسم من چودان دی تے پاک محمد دی او مہر تے باون والے علی دے سن لالے سبحان اللہ جی علی علی آباد رو جی اے ایک جملہ سن لکھی ہویا بھی مل دے اور بندے ہیں کھلو زبانی کلامی بڑے بندے ناز نل بڑے فخر نل بڑا سینہ چوڑا کر کے آ دینے جملہ کیڑے جی میرے لیے اللہ ہی کوئی غلطی ہو گئی رنج ہو گئے ہو میرے لیے اللہ ہی کافی ہے نہ عقیدہ نبوت نہ عقیدہ امامت ڈائریکٹ بندے اللہ نال واسطہ بنائی ودین نہیں انج نہیں آو صدرے دساں تو ہر ویل رب رب کردا تے ذکر حسین تو سڑدا بسم اللہ کراں سلامت رہو جی تو ہر ویل رب رب کردا تے ذکر حسین تو سڑدا او سجدہ بچاون والے علی دے سن لالے مہربانی ہے جی علی علی بسم اللہ کرا یہ علی علی بابا جی کثیر اجتماع ہے کافی بیٹھے ہو بابا سنشاہ جی بڑی رٹ لگی ہے جنت جنت جن 72 یا 73 فرقہ ہے تے ہر بندہ پہ دے جی اساں جنتی تے اساں جنتی تے اساں جنتی بڑی رٹ لگی ہے نماز روزہ حج زکات خمس جہاد صوم و صلاۃ تسبیحات لمیاں لمیاں نمازاں ہن تساں کی بولنا گل جو اوکھی جی شروع ہو گئی لمیاں لمیاں نمازاں چلو ایک فطرت دی بات کر بابا جی کوئی بندہ مسجد والے پاسے 10-20-100-50 بھیجے نا ہفتے دے کسی دیار چلو زیادہ تر جو میں رات لا لو اسے وسیف دی گل یا چلو میرے وطن دی میرے کمالی دی گل کر لو کوئی بندہ مسجد والے پاسے 10-20-100-50 بھیجے نا خدا دی قسم ان اتنی دیر تے سکھ نہیں آندا جتنی دیر تے سفی کر جو تو نہ نہ آیا تے جلے نام آون جے او آپ کلا نہیں ترے ٹبر او ہور نال بخشائی وجوں دے بھائی ہور کوئی بندے نہ منے اساں کے جنتیاں ویسے او بڑا کارساز ہے رحمان ہے رحیم ہے
کل شین قدیر ہے، سمیع علیم ہے، غفور الرحیم ہے، وہ بخش دے تے ایک چھوٹی جی نہیں کہ تو بخش دے، پر جنت تیری سستی نہیں جے، جنت تیری سوکھی نہیں۔ آؤ دسنا جانا جنت ملکیت کہیں دی، وارث کون، دیونی کہیں، ملنی کتوں، ملنی کیویں، آؤ سترے دساں، او ملا تیری مات ہے ماری، تو کیتی ودا جنت تیارے۔ ستر سنیے، ستر سنیے، بسم اللہ کرا، سلامت رہو۔ او ملا تیری مات ہے ماری، تو کیتی ودا جنت تیارے۔ او ملا تیری مات ہے ماری، تو کیتی ودا جنت تیارے، تو کیتی ودا جنت تیارے۔ او جنت وڈا ون والے علی دے سن لال ہے، مالک سلامت رکھے۔ او جنت ونڈا من والے علی دے سن لال۔ جی جی، ماں پیو دا حکم ہے، چلو اس سال تھوڑا جا ترا چار حاضری ہور نے، سفر بھی ڈیر سارا کرنا ہے، اگلے سال انشاءاللہ باویران دی مرضی دے مطابق پڑھ سا۔ اس واری ماں پیو ناراض نہ ہو سن، انشاءاللہ ساری زندگی انہاں دی نوکری کرنی، اولاد ہے انہاں دی ضرورت نہیں۔ سوچ کے تا پے الجھن گئی، رب جانے سید کون۔ سوچ کے تا پے الجھن گئی، لب جانے سید کون، جے عرش بریم دے وسطے ہن تاں ہیٹھ خنجر دے کون، جے سوارن مہر رسالت دے وط نوک سنان تے کون، جے پردہ دار تطہیر دے ہن وط شام زندہ رچ کون۔ اللہ بھلا کرے، اللہ بھلا کرے علی دیاں دیاں پر۔ جی بسم اللہ، میں نوکھا رہا، میں نوکھا رہا۔ سوچ کی تاں پے الجھن گئی، رب جانے سید کون، دے عرش کریم دے وسطے ہن تاں ہیٹھ خنجر دے کون، دے سوارن مہر رسالت دے وط نوک سنان تے کون، دے پردہ دار تطہیر دے ہن وط شام زندان چ۔ میرے سامنے دیاں دے پیو بیٹھے ہوں، بہنوں دے برا بیٹھے ہوں، جڑے دیاں تو بہن نالے کے مکھانی بنائے ہو، برسر ممبر اے جھولی چھا کے تیرے حق کے دعا پہ کردا یار، تیرا بھلا ہوئے تو دیاں تو بہن نالے کے انہاں نوں مکھان دے بنائے ہیں، جن دے بوئے تے 72 جنازہ ہیں تے رو مرکھے نہ دیتا شام غریباں جن سامنے 72 لاش ہے، جڑی یار محرم بھراون دی لاش کو نویں لگی ہے جویں لگ دی کچھ نس۔ اکثر ذاکرین ممبر دے آدن بابا مجھے ساجی سراجی بادشاہ جی، ذاکرین ممبر دے کھڑ کے آدن، میں تیری ہنج دزا میں نہ، رب دی قسم بابا سن شاہ جی، جرت نہیں ذاکر دی، تیری ہنج دزا میں نہ ہوئے، تیری ہنج دی زام میں نہ ہوئے، جندہ عباس جا پہرے دا رہی شام غریب آن جندہ سامنے 72 لاش ہے، جیڑی یارا محرم بیرام دیاں لاش کو نہیں دل لگیے جیوے لگ دے کچھ نس۔ اللہ ہی قبول کرے، اللہ ہی قبول کرے۔ علی دیاں دیاں دورے راضیاں میں زیادہ نہیں بڑھنا، ایک یا دو مہینے دے حوالے میں برسر ممبر ہے جھولی جا کے دعا پہ منگدا، ایک دفعہ جھولیاں چاہو اترے دعاواں منگی اتھوں، میں ایک مہینے پڑھدا اس علاقے دے غیوروں، پہلی دعا پہ منگدا کوشش کریں جڑے مکھانی بنائے آمین کھائے، پہلی دعا پہ منگدا اللہ تھانوں مدینہ وکھائے، انشاءاللہ وہ جا ون ویکھو جنا اپنا مدینہ ہے، اس سے محمد دی دھی دی قبر تے چادر کوئی نہیں۔ ہائے میرا اللہ ہے قبول کرے، اللہ تعالیٰ مدینہ بھی کھائے، دوجی دعا پہ منگدا اللہ تعالیٰ کربلا بھی کھائے، سلاو جا ون ویکھو جتھا پیو کس دریا تھی، ستن قدم تے رہ دی رہی بہن، ستر قدم تے قرآن چاکیا دی رہی، نہ ماری تے چھڑا من اللہ کوئی نہیں۔
ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੰਗੀ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨਾ ਵਿਖੇ, ਦੂਜੀ ਦੁਆ ਮੰਗੀ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕਰਬਲਾ ਵਿਖੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਧੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਲੈ ਕੇ ਰੋਵਣ ਆਇਓ, ਮੁਖਾਣੀ ਬਣਾਇਓ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਰੋਂਦੀ ਹੋਈ ਅੱਖੀ ਨਾਲ ਆਮੀਨ ਜ਼ਰੂਰ ਆਖੇ। ਤੀਜੀ ਦੁਆ ਪੇ ਮੰਗਦਾ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸ਼ਾਮ ਵਿਖਾਏ, ਸ਼ਾਲਾ ਉਹ ਜਾ ਵੰਜ ਵੇਖੇ ਜਿੱਥਾਂ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਟੁੱਟਦੀ ਰਹੀ ਅਲੀ ਦੀਦੀ, ਜਿਹੜੀ ਕਈ ਕਈ ਅਲੇ ਬਿਰਾਵ ਦੇ ਸਰ ਅਲੀ ਸਾਂਗ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਆਈ, ਪੜ੍ਹਨਾ ਕੁਰਾਨ ਅਖਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਪੜ ਕੁਰਾਨ ਸ਼ਾਲਾ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਅਬੂਲ ਕਰ ਲਵਾਂ, ਸ਼ਾਲਾ ਮੇਰਾ ਪੜ੍ਹਦਾ ਬਚਪਨ ਬਸ ਇੱਕ ਵੇਣ ਪੜ੍ਹਦਾ। ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਹਿਰਾ ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਾਰਾ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦਾ ਤੇ ਕੋਈ ਗੈਰਤ ਮਨ ਇਨਸਾਨ ਹੋ ਜਾ ਕਰਾਂ ਅੱਲਾ ਹੈ ਕਬੂਲ ਕਰੇ, ਅੱਲਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਾਲਾ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦਾ ਤੇ ਕੋਈ ਗੈਰਤ ਮਨ ਇਨਸਾਨ ਬੰਦਾ ਨਹੀਂ ਰੋ ਸਕਿਆ। ਕੋਈ ਸ਼ਾਮ ਦਾ ਜ਼ਾਹਿਰ ਬੈਠੇ, ਕੋਈ ਸ਼ਾਮ ਦਾ ਜ਼ਾਹਿਰ ਬੈਠੋ, ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇ ਸੋ। ਬਾਜ਼ਾਰੇ ਹਮੀਦੀਆ ਉਹ ਜਾ ਜਿਸ ਜਾਤ ਸੁਲਤਾਨ ਸਲਾਹੁਦੀਨ ਅਯੂਬੀ ਦੀ ਪੱਥਰ ਦੀ ਤਸਵੀਰ, ਉਸ ਜਾਤ ਚੱਲ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਸਾਹ ਤੱਕ ਮਰਦ 5 ਮਿੰਟ ਲੱਗਦੇ ਹਨ, ਪਰਦਾਦਾਰ ਦੇ 7 ਮਿੰਟ ਲੱਗਦੇ ਹਨ। ਅੱਲਾ ਗਵਾਏ ਇਸੇ ਜਾਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤਰਾਏ ਦਿਹਾੜੇ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ। ਆਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਆਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ। ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਾਲਾ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦਾ ਤੇ ਕੋਈ ਗੈਰਤ ਮੰਦ ਇਨਸਾਨ ਹੋ ਗਿਆ। ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਦਾਈ ਮੇਰੀ ਆਲੀ ਭੇਣ ਦੇ ਬੁਰੇ ਮੇਰੇ ਕਤਲ ਤੂੰ ਆਧੇ ਯਾ ਹੁਸੈਨ ਅਲਮਾਨ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਹੋ ਗਈ ਮੇਰੇ ਇਸੇ ਦੀ ਨੌਕਰੀ। ਆਖਰੀ ਵੇਣ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਮਾਹੌਲ, ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ, ਔਰਤਾਂ ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਦੇ ਸਵਾ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਛੋਲੀਆਂ ਭਰੀਆਂ ਹੋਈਆਂ। ਇੱਕ ਬਈ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆ ਦਿਨ ਪੱਥਰ ਮਾਰੋ ਜਨੂੰ ਟੁਰਨ ਦਾ ਡਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹ ਬਾਗੀ ਦੀ ਭੇਣ। ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਲਖਦਵਾ ਖਾਂ। ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਾਲਾ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦਾ ਤੇ ਕੋਈ ਗੈਰਤ ਮੰਦ ਇਨਸਾਨ ਹੋ ਜਾ। ਭਾਈ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਚੁਰਤ ਜਾ ਰਹੀ,
अल्लाह जाने प्यू ते पुत्तर दी केड़ी मजबूरी आई आ प्यू करवट बदले आ मजबूरन पुत्तर नु बदलनी पौंदी पत्थरां दी बारिश पई होंदी है अग दी बारिश पई होंदी बाबा इस्ला हाय हाय मेरा अल्लाह हायो मेरा अल्लाह हायो मेरा अल्लाह बिस्मिल्लाह करा अल्लाह मुखान कबूल करे खुदा दी कसम जड़ी उन्हें गल की है बंदे हैरान बैठे न छे घंटे ला के अली दी आलिया दी हुसैन बचाया या इन क्यों ना आखा है जुमला आखा छे घंटे लग गए हुसैन नु नाने दा दीन बचेंगे अली दी आलिया दी नु साल लग गए हुसैन बचेंगे बिस्मिल्लाह करा लग दवा खां जी जिथे एक लाला नहीं खाड़ संगदा ते कोई वैरात मानी लसाने आओ जा मजबूरी आई प्यू करवट बदले मजबूरन पुत्र नु बदलनी पौंदी इदू मुअज़्ज़िन ना खाए अल्लाह अकबर अल्लाहु अकबर दी सदा आई पत्थरां दी बारिश रुक गई अग दी बारिश रुक गई गरम पानी दी बारिश रुक गई बालार च रस्तों लोए इयो मंजर दिखा अली दी अली दी उबाले कदम चाव के पुत्र सजाद को ला खड़ी है बीबिया दे सजाद अपने जमाने नाली है दस्तार इमामत वारे से सजाद मां पूछे नहीं आई लोग किन पवेले सैयदा दे अम्मा मोज़े नज़ान किया अम्मा नमाज वक्ते लोग नमाज पढ़न पवेने जड़े मातम कर सकते हो रुनी अली दी दिया पुत्र तोड़े क्या दिए वो ते कुछ में जिके हो जात जमाने दी ते पिया पुछ दी पुत्र सजा दे लोग नमाज मुलांतर सलावत नाराय तकबीर नाराय रिसालत नाराय हैदरी हुण जनाब दे सामने मसाहिब दी दुनिया दा बहुत बड़ा नाम मुसव्वर गम सैयद अमजद अली शिराजी साहब ओ पर्सन और उन्हां दे बाद जनाब शहर आले इमरान अली अब्बास अस्करी साहब परसन हुण जनाब दे सामने मुसव्वर गम फख्र सादात सैयद अमजद अली शिराजी साहब जल्दी कर जल्दी अच्छा मोमनो मैं सैयदा दूर दा सफर कर मेरे वाले से दा सिरान ता फौत है चार हम शिरण एक करण कतराला ला कोई को ना मेरे घर से दा ए बच्चे दी इमदाद करो चलो इल्तमास दुआ अम्बराए हजरत खुदा अल्लाहुम्मा कुल वली कल हजरत इब्न अल हसन सलावतुका अलैहि व अला आबाई فی هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا
حتا تسکنہو ورزقا تون و تمتے اہو فی ہاتھ طویلہ.